صورت تغابن خا امتیازات صورت صورت ممتاز دے پا بیان دا ذکر کول دا پلیتو دا اہل کتابو دغه دے منافقینو او پاوی پلیتو کی یو سو اہم دی یو پا دروغ قسم خورل دیم طول محنت پا اصلاح دا خپل بدن ایمان ندا سے ڈٹ لکا لرگی تشوا اور نہایت بزدلا اور استغفار نہ منکر اور پیغمبر تبدوئی ان کی خلاص خبر سورت تغابن پا ترتیب مصفی کے سلوش پیتا پس سورت منافقون نا او پا نزولی کی 108 پس سورت تحریم نا دعوت سورت تا ذکر دا مقاصد ارباؤ توحید رسالت صداقت تا قرآن ایمان بالآخرت ربط دا سورت مخ کی سورت المنافقون کے رد پا منافقین باندھو دل تا رد پا منکرین دا قیامت ترقی شو دیم ربط سورت منافقون آیت نمبر 9 کی ویلو لا تلکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ دلتا آیت نمبر 14 کے براشی یا الذین آمنو ان من ازواجکم اولادکم عدو لکم دلتا دغی علت تے چھ مرد دا خستاسو دشمنان دی او چرتا خوب دشمنی اخکارشی کنا بلا مسئلہ ہر کل چھ منافقون کی رد منافقین غشا او دا منافقین استہزاء بیان شوا دی صورت کے ویفا کفرو وتولوا واستغنى الله چاچ دا پیغمبر بیزتی اکڑا دا پیغمبر بیزتی سبب دا کفر دا عدل تفاقی بان فتوہ دا خلاصہ دی صورت صورت دو رکو گانے دی دو بابش دا باب اول کی مقاصد اربع توحید رسالت صداقت دا پیغمبر ایمان بالآخرت تیشوہ فدیم ایسا کی فدیم باب کی اغم یو رکو دا ترغیب الی الانفاق او زجر پا بخلاو باندے بس سورت آسان دے جزیم چا بل سورت ورسروی مان یسبحو للہ پاکوال بیانی اللہ لرا اغا مخلوقات چا بروکت دی لہو الملک خاص اغیلر دی اختیارات او خاص اغیلر دی صفتن دے خود توب اغا اللہ پرس دے قادر هو اللذی دغا آت لگ مشکل دے واللذی خلقکم اللہ ذاتے چتا سے پیدا کری ہے فمنکم کافر ومنکم مومن پس بعض تا سنا کفر کون کی دی او بعض ایماندار دی اللہ پا مال استا سلیدون کے دے پا دید ہے کہ جبریو عقیدہ ثابتی گی چھ انسان مجبور ماز دے زکا دیل قدرت کاسبہ نشتے اللہ خلقکم فمنکم کافر ومنکم مومن تاسو کے بعض کافر پیدا دی بعض مومن پیدا دی نو چیز یو سرے کافر پیدا دے نو کیا غی ایمان را نڑی نو دیا غی سق قصور دے نو جبریوی منگم دق سی خبری کو او دی آیت سروی زمنگا تائی دوشا منگو ایمانا پپا آرام کینا ستا تائی دوشا دلتا یو اہم مسئلہ بیانی گی هو الذی خلقکم دلیل توحید بس فمنکم کلام مستقل دے او پا دے کے تقسیم دا مخلوق ذکر کی مانس اللہ ذاتے چتا سے پیدا کری ہے اغسطا سو خالق دے اس زجر بیانی فمنکم کافر پس تاسو کے بازو او کو کفر او بازو کے شوئے مومنان او کافر ذکر مقدم کا چھ مقصد از زجر دے پا مخلوق باندے اللہ تاسو پیدا کرے تاسو لپکار چھو تاسو شکریہ دا کرے شکری خپری گی دا کافرون انکار موکا نو فمنکم کلام مستقل دے او دیدی دا سی صورت تے لکا صورت نور راو گورا آیت نمبر 45 واللہ خلق کل دابہ ممائن اللہ ذاتی چہر دابے دوبون پیدا کرا فمن من یمشی
على بطني ومن من يمشي على رجلين ومن من يمشي على أربع نو پیدا پس دو اخپو نو پیدا پس الورو نو سمانا دي ابو کی خودن نو کنا فمنهم من يمشي بعض آغا دي چیزی پا خیٹا اس دا تفصیل جدا دے خلق كل دابت مان مستقل کلام دے تیشوا هر سرے هر مخلوق دا ماده عبدی بس اس تکل پیداش لے نو بعض دو اخپیزیو بعض سلور اخپیزیو تیشوا کنا او پا دیر ترتیب سرا او بعض آغا دی چی پا خیٹو روان دی نو کلام مستقل دے فمنكم کافرن دویم جواب دا دے چه دی کی تقسیم تقدیری تشاره دا تقسیم تقدیری تشاره دا چه کفر اور ایمان دا تقدیری دے بازی تا سنا مقدرو پیلم دا اللہ کی پا تقدیر سرا کافر اور بازی مقدرو پیلم دا اللہ کی پا تقدیر کی دا تا سنا مؤمنان دا تقدیری شو تقسیم کفر و ایمان پا اعتبار دا تقدیر سرا شو یا فمنکم کی اشارہ کسب تدا کافران شوئے پا کسب دا کفر ومنکم مؤمن اور ایمانداری شوئے پا کسب دا ایمان اور ایمان انسانو کاسب دیکھنا جدا بی ما کانو یکسیبون خلق السماوات بیا دلائل اللہ پیدا کر اسمان نزمکا لپار اظہار دا حق وصورکم سورتن در کری تاسو تا فاحسن صورکم خست سورتن در کری دی خست کری دی سورتن استاسو و الیه المصیر تفسیری بیزاوی لکی فاحسن صورکم اللہ استا سورت خست ک نو اعمال دا ایمان اکا دل پارا چست خپل پا اعمال سرا خپل باطن اخکار کا او باطن دی خست کا اللہ خست کری دی سورتن استاسو تاسو په خپل اعمال سره باطن خسته کوي او که ترک د اعمالو کوي او تزیین د باطن نه کوي نو ظاهر به ممسخ شي او بیا علما ذکر کوي یو حسن دی یو جمال دی نو جمال اور حسن کې فرق دی ښا جمال صرف په اعتبار د ظاهر دی جمال صرف ظاهر ته پړکې دې تړلې بریتی دی غوری کری تاو کری او سترگی دی توری کری او گیره دی غوری کری نو دیتا جمال وی ظاهری او حسن اطلاق ظاهر اور باطن دوارو بانی دی دن نم بی خستا بحر نم خستا حسن ظاهر باطن دوارو توی او جمال اطلاق فقط پسوی ظاهر باندی تک شو و اجمل من کلم تلی دن نساو و اجمل من کلم تلی دن نساو تان خیسته چانه در آوری ظاهری تیر طور سرا خلقت مبرعم من کل ابن باطنی طور سرا یا علم ما فی سماوات اللہ پی جن ارغسو چی براو کت دی اللہ پو دی پارا غسی چی تازو پتو یا سرگنده وی اللہ علم دی پراز سنو تخویف دنوی آین در آغل تازو تا خبر داغا چا کفرو من قبلو چی کفر کرو دینا مخ کی فذاقوا نبياغي سكلوا وبال امرهم اغا ضرر دا كفر اخبل پا دنیا كي وبال عذاب تويخا اور امرهم كي شارع كفر تدا خطيب شربيني لكي وبال امرهم اي ضرر كفرهم في الدنيا اغي اسك ضرر دا اخبل دا كفر پا دنیا كي ولم عذاب علیم ذالكا دويل عذاب ولی راغه ذالكا دا مذكور عذاب ذكر ده بأنو بشک شاند خبر داده کانت تأتیم رسول بالبینات چه ودوی چه راتل بدوی تنبیا پا دلائلو فقالو ندی کافر اوی ابشرون یهدوننا ابشرون اگر چه مفرد ده یهدوننا جمع ده خو ابشرون اسم جنس ده خواه او اسم جنس تا زمیر ده جمع راجی کی گی زکت اسم جنس اسم جنس مفرد اور جمع دوارا استعمالی گی مگر چی بشن مفرد دے او یهدون جمع دا چونکہ بشر اسم جنس دے اوی دوی ابشر یهدون نا آیا بشر ہدایت را کئی منگلا آیا بشر بلن کئی منگتا دا دین نفکفرو ندوی کافر شلا دا فکفرو جزا شوا دا ابشر یهدون نا دی پارا
او دا زکا یعنی جزای مانوی او دا زکا چه دوی ابشرون یادون نای چه ویلو و دا بطوری تحقیر ویلو او دا پیغمبر تا چه سره پا تحقیر سره او گوری نو سره پا کافر کی نو خطیب وی فقالو ابشرون یادون فکفرو بهذا القولی چه دوی ابشرون یادون نا نو پا دی خبر دوی کافر شلل ولی زکا چه دوی دا پیغمبر تحقیر رو که چه دیخو بشر ری نو بشر سنگر رسول جوڑ شا پل پوشی نو تحقیر رسالت پو خاطر دوی کافر شلا یا ابن کثیر مانو لکا فقالو دوی ابشر یادوننا ای بشر راغلی دی زمان هدایت لا فکفرو انکار اک در رسالت دا بشرنا تفسیر ابن کثیر انکرو ان یکون الرسول بشرن از ابن کثیر انکرو ان یکون الرسول بشرا انکار یو کچ رسول بشر وی دا پیغمبر دا بشریت نه انکار وک نو چې هر کله بشریت نه انکار وک نو فکفرو کافر شلل نو که سو کچ پیغمبر بشر نه خو کافر کیږي ځکه چې دا پیغمبر بشریت د قران په نص سره ثابت تا فکفرو انکرو ان یکون الرسول بشرا از ابن کثیر وتولوا مخواړو دوی او روح مانیم د قصي ويخه اي منکرینا لكون الرسول من جنس البشر دوی انکار وک په دې خبره چې دا پیغمبر د بشر نه ولې جوړ دی نو کافر شل نو د پیغمبر د بشریت نه انکار خو کفر دی نو سورت ماجی کې دلته نور مزید تفصیل کوم ان شاء الله وتولوا دوی مخواړو واستغنى الله والله غني حميد نری غو نشکار وتولوا واستغنى الله دوی اعراض وکړه الله تعالی استغنا وکړه الکه الله استغنا خو صفت قدیمی د باری تعالی ده او وتولوا دا خو صفت عارضی د قوم ده او دا واستغنى الله په تولوا عطف ده نو معنا دا شو چې دوی اعراض وکړه نو خدای استغنا وکړه نو مخکې د اعراض نو خدای استغنا نه کړی حالانکہ اللہ کو مستغنی ابدی نہیں نو علماء کرام ذکر کی چہ تولو نہ مراد حدوث اعراض دے دد کفارو ہو استغنا اللہ نہ حدوث استغنا مراد نہ دے ظہور استغنا مراد دے وتولو دی مخوارو واستغنا اللہ اللہ احکار کر خپل بے پروی اللہ خو غنی خپل غنات اخکار کرا اللہ خوب بے پروا خپل بے پروائی پہ اخکار کرا نو ظہور دا استغنا دے حدوث دا استغنا مراد دے واللہ غنی الحمید زام اللذین کفرو دعوی کی کافران اللہ یبسو چارکت بدوی پورتا نکرشی دا قبرنونا کافرانو بوی چه مرگ نپس جون نشت دے باس بعد الموت نشت دے قلتو تو بلا ولنا وربی زما دی پر بخفل قسمی لتو باسونا خام خبا پاسو لشه دا قبرونا سمما لتو نبی اونا بیا بخبر کرشه تاسو و جزا در آمالو چامل تم چه تاسو کوای و ذالکا دا مذکور ذالکا مذکور کم باس امبا ذالکا لتو باسونا و لتو نبی اونا سر متعلق دی ذالکا دا باس بعد الموستاسو او دا اخبار پا خبر پا عمل ستاسو علی اللہ سیر پا اللہ سان دی فامنو ترغیب لیل ایمان راوڑ ایمان پا اللہ و رسول ما مخی اصولو که در طویلو پینزو صورت دی چس بات تا قیامت پا قسم کرده یو پا که تقابن شا قل بلا و ربی لطبا سننا قسم می دی پا رب اخپل زما دی رب قسم دی چتاسو بخام خپاسو لکیگه دا قبروننا نو اس بات تا قیامت بحلف اللہ تعالی یو سورت یونسو بس سورت مریمو بس سورت سباو او سلون پا کدار آره فامنو ترغیب لر ایمان ایمان آره پا اللہ و رسول و نور او پا قرآن بانده دلت نور قرآن تاوی او قرآن ولی اللہ زینزلنا آغا نور چه مگر آلے گل ده قرآن تا نور ولی وی روح المانی ذکر کی لأنهو بینن بنفسه مبینن لغیره بینن بنفسه زکاة دا ظاہر دے
پیتبار دا ذات اخبل مبین لغیره او باللہ کارا کئی او یادی تا قرآن تے نور ولیوی لانہو یتبینو حقیقت کل شین لکرنا او لگے بلفگنا ہر سزا تخکار کی لانہو یبینو حقیقت کل شین قرآنم در سز حقیقت در تخکار کی یوم یجمعکم دا یوم ظرف دے او متعلق دے فعل مقدر پورے یتغابنون دے یتغابنون اخکار کی با اخپل افسوسنا یوم پاغرز یجمعکم چلا بجمع کی تاثر را پر از دا قیامت لیوم الجمع فی یوم الجمع ذالکا دا غرز چدا یوم التغابن دارز دا اخکار کولو دا غبن دا دا مانا بنا کیچ دارز دا افسوس دا کافر خوزم افسوس کی کنا مرگ وقت بهم افسوس کی قبر پا عذاب کی هم افسوس کی ذالک یوم التغابن دا غرز دا اخکار کولو دا غبن دو دوی دا دیر از که و دوی غبن اخکار شی حضرت وی ذالک یوم التغابن دا غرز دا رز دا هار جیت دا غرز دا رز دا فیل پاس سوک فیل دے سوک پاس دے دا غرز دا هار جیت دا دا غرز دا اخکار کے دو دا غبنو تاوان دو دوی دا پتا بو لگی چه کامیاب سوک دے او غیر کامیاب سوک دے ومی دا اس تفصیل دا زار کیوں متغابن دے دا رز دا هار جیت دا دا رز دا اخکار کے دو دا فیل پاس دا اس تفصیل چاچی مار اڑ پا اللہ باندے عمل کریو نیک اللہ با معاف کی دیدی نسیات او داخل بکی اللہ دل جنتنو تا چی جاری با اعلان دیدی اغینا نیونا عدیو پاکی ہمیشہ ہی دا غدلو یا کامیابی آکا سانچ انکار کئی دا اللہ دا توحیدنا او نسبت تا دروکی زمان آیتنو تا اولاک صاب الناس جہنمیان دی ہمیشہ بی پا دوزخ کی و بی اسل مسیر او دا دیر ناکار زیرے اللہ تمگو ساتھ او بی اسل مسیر دا خالدین نپس راڑو کی اشارت تاکید تا دا زکا چھ اور ہمیشہ دے اور دیر را او داو دیر اور اسم ناکار دے خدا تاکید دے تیک شوا لکہ او سرے ہوئی لکہ دا مرگر دے خن دے دیر بد دے گوئے خان دا تاکید دے خن دے دی پارا ما صحابہ دے میسا ترغیب الالانفاق ما صحابہ میں مصیبہ نرسی یو انسان تا مصیبت مصیبت عام دے مصیبت مال مصیبت بدن مصیبت قولی فعلی مالی از مفسرین الا بإذن اللہ مگر اللہ پا علم و قدرت اذن علمی اذن قدری لا اذن شریعہ غطا مخیولی ومن یؤمن باللہ اگر چاچی مان رد اللہ پا توحید یهدی قلبہ معنی یادکا چاچی مان رد اللہ پا توحید یهدی قلبہ نکلک بکی اللہ عزرد دی پا ایمان ایمان دی راوڑ پا سچائی سرا اللہ بستاز رکلک کی یا بلا مانا یادی قلبہو یادی قلبہو لی اتباع سنتی چی چاپ توحید ایمان راڑ اللہ بتوفیق ورکی دی زرطا پا اتباع دی سنت تا پیغمبر علیہ السلام دی پا سنت تا شوقی شی اپا دی پیغمبر پا سنت با عمل کا ان کے جوڑ شی یاو یادی قلبہ اللہ با توفیق ورکی دیدی زرطا پا اظہار دا تفویز سرا انا للہ و انا الیہ راجعون تیک شوہ مصیبت تا مختی کنا چی چا مصیبت خود اللہ پا اذن رازی چی چا ایمان راوڑی اللہ دا غیزل توفیق ورکی پا تفویز دا امور اللہ تا او سراج المنیرم لکی دا ابو عثمان حیری دے خو قرطبی لکی ابو عثمان حیزی من سہا ایمانہو یاد اللہ قلبو لیتباع سننا چھے چاہ ایمان صحیحی اللہ توفیق ورکی داغی عزرتا لپار دا سنت تا پیغمبر علیہ السلام وقیل یاد قلبو اند المصیبہ فیقولو انا للہ انا الیہ راجعون اے دا نکتہ زان لولی کا فیضات حق کا من حدا قلبو ہر کچھ دا خبر ثابت شی چھے چال اللہ دچا عزرت ہدایت کامل ورکی زاہان ہو
لرشي داغينا كل اعتقاد باطل هر اعتقاد باطل من كفر او بدعة او صفة خبيثة ايمان كامل وي اغينا تمام پلتي ختمشي هر اعتقاد باطل كفر بدعة صفة خبيثة خبيثة بي بد خوينا ناكار عادتنا سراج المنير 305 واتي الله تابدار الله ورسولك فإن توليتم كتلتاسو مخوارو دا پیغمبر تابدارينا وجزا مقدر دا فلا باسا پروانش دي فإنما على رسولنا البلاغ المبين بشك زنگ پر رسول رسول دا حق سرگن دي بلاغ نفسي ذكر المسائل توي اور مبين إقامة البرهان عليه بلاغ مسألة رسول مبين پاغيبان دل پیش کول بے شکا لائق دا عبادت اللہ دے نشتے لائق دا عبادت سوا دا غین بلسوک اپا اللہ اعتماد کبھی مؤمنان یا ایو اللذین آمنو تفصیل اے مسلمانانو انا من ازواجکم بے شکا بازی دا خودستا سنا و اولادکم اور بازی دا اولاستا سنا عدو لکم داستا سو دشمنان دی فاحذروهم زمان یادکا بعضی دا خزونا اور بعضی دا اولادنا عدو لکم داستاز دشمنان دی فاحذروهم زان اساتے دغینا پا دین اخپل کے فاحذروهم فی دینکم زان اساتے دغینا پا دین اخپل کے چه طالب دینی نقصان انرسے و انتافو که چلتا ماف کرا خطی دوی و تصفو او درگزرو کدوی دا ملامت اینا و تغفرو او بخن دی ولو وقتا فان اللہ غفور رحیم یا و تغفرو او پت مکل ایبون دوی زکا غفرا بمانه سطرا کلیات تابل بقا او نور دیر کتابونا یا صدرتا کور کی خیال کوا تافو کل کل عفا کوا و تصفو درگزر کوا ملامتیانا و تغفرو دیائی پہ ابنو پر دیوا چوا فإن اللہ غفور رحیم ان من ازواجکم ویل لکھا نا زکر چی آر خد خوبدنی بعضی بعضی خد داسی حرد انسان پر دن کی مرگری اور انسان سر مرگری تیا کی ورطوی زپ مخد خد دکور دغم اخلاسی زد تفسیر قرآن ازدک بیارازا داخل خزنا زپ مخد خد دامی دل بیستر او ترلا او کپڑی می دلیو پینزش پک جوری وینزلی سترکری می دلیو که خوده پا مخد دی خزا داخل خزالا او چه تو ای زمان چرت ترجمه کما دا بی وی پا دی خوش کور که منگلی چه تا پریگی دی پوشن تو ای اخو باقی کنا این من اولادکم عدو لکم فحضروم زانت ساتا چه تا دین ندیوان ری او تفسیر ماوردیم لکی ويقول من أزواجكم وأولادكم من لا يأمر بطاعة الله ولا ينهى عن معصية الله بعض أولاد داسي دي تفسير ما ورديوي چه نخو بطاعة خذو بچي نبد نكاية دعوت در كي نبد گناه نمنا كي تب وير درس لزم سويم تو ويكن سويم اخو ويكن زغوصن ايما مطلب دار كي وي چه مزا نو گناہگاری کی کوئی ویسا نو کار خرابی کی بل خواہ کوانو لگو سو نوی مانو نو تو ایسا چی نوی نو زدہ ترلی بیس طرح کلاو کنو وشوی کنا درم و این منهم من یعمرو بی قطیات الرحم و معصیت ربی بعضی خدا داسی اولاد چی سڑی تا امر ورکی پا قطع دسل رحمی و پا نافرمانی دا اللہ وکی ورطا چی تا خونن نوی کنا ستا پلار خورا تا دیر بد بد کتل اگور دی مورا تا اسی اس پیسا کنزل اکڑا جارو می اولا جارو رانو واغستا او دا خو دیر کنزل مارا دا او دی سر با وقت سنگا تیرو ما باشوی دی گزارا که وزان لکور گورا ما دی بیا کدو کی تیشوا بلا خبرا ومن هم من هو مخالفن لدین باز مخالف تا دین نوی فسوار مخالفت الدین عدو دو دشمن دیشی پیزم خسلو میں پریخیران ان من حملک منو علا طلب الدنیا والاستکسار منها
ناغستا دشمن دے چتا باعث کی پزیاتول دا مال دنیا اسے گر دینا فلانکین راغلے وان او دالی چتول دا کالو نڈکے از ما لاسو گرے سڑو پشان لخالی کہنا شرمی گم چا چتا پا گنا کے کینا ما دیوی خواہ نززم ایرا دا دم رزر خو نمال دار کی گی دا یادش پی چاہتا لار کی کینی دست و باسی نو سار پی سی راوڑی یا بینکو لوٹی یا چاکور تا کشی غلاو کی راشی پی ہاں مرے واقلا سی دیو چلے چمی خالی دا جوڑ کچھ دانا سا جوڑ رہی من اولاد کم زگر تفسیر نا خبر کم کن دیوی لو کن دیسرا تب ماور دیوی لو انما اموالکم بشک مال ساسو اولاد فتنہ امتحان دے واللہ اندو جنو عظیم واقعی بشک استاسو مالونا اولاد دا استاسو امتحان دے مال ذکر کا اولاد رسو ذکر کا تفسیر سراج المنیر لکی وی اولاد مقدم مال مقدم کا پا اولاد باندی جکا چی فتنہ دا مال دا اولاد نسیوا دا اللہ او دی آت کی ازواج ذکر اونشا زکا چه بعضی اغز زنانی دی چه غد سری سر مرگرتیا که پر امور دا آخرت که لکه نیکا خزی پاسه او بمی دل دکی کری مسلمی دل آواز شولا پاسه او درکات موزو که نفلو که کپڑی می در تا پرتغاق می اچول بانگوی کنا دل برخان بانگوی علا لارش جماعت تا موز لارشا دا سی شده دا معاوین دا اعانت که دیشون والله اندو جنازیم اون بی بی چه سواخ که وفات شو کنا پینڈش شیخ منگ حیران شو چه دیسوی وزکا چه سڑی چه چکل بارزی کنا نو چه پا خزی بان سو فی صد اعتمادی نو دیور تا ڈک کور پریگ دی روان سی تن او چکل پا خزی اعتماد نی نو دی کور نخالی کئی نظما ما سر دین نیمی صدا نظما پا دی هر اعتماد سر اعتمادو ما سر صدا را دا پیدن کی سبحان فَاتَّقُوا اللَّهَ وَيَرِقَ دَلَّانَ چُسُمْرَمُ وَسْوِ وَاسْمَوْا عَوْرِدَ اللَّهَ حُکْمُنَا او تابداری اوکے وَانْفِقُوا انفقونَ پَسْتَ انفاقاً مُقَدَر دے وَانْفِقُوا انفاقاً او خرچ کے مال پا خرچ کولو سرا خیراً لِأَنفُسِكُمْ يَكُن خیراً لِأَنفُسِكُمْ دا بتاو دے پار بہتر وی یا وَانْفِقُوا مال خرچ کے داسی مال انفاقا خیرا پخرج کولو بہتر لانفسکم چی فیدہ تاصل ردا انفقو انفاقا خیرا انفقو انفاقا خرج کے تاسو مال پخرج کولو سرا دا خیرا لانفسکم چی دا تال پر بہتر دے یا انفقو خیرا خرج کے مال بہتر یکن مقدر کا یکن خیرا لانفسکم چی دیکھ وستاسو نفسونت پر بہتری بھی ومن يوق شوا نفسي آسو چه بچ کرش بخل ده نفسنا فولاك المفلحون او که تاسو قرض ورکه اللہ لر قرض بیتر اللہ با دبل در کی تاسو رزق يزائف لکم اللہ با در دامال سوا کی او گناہون با در ماف کی واللہ شکر حلیم قدردان دے او تحمل بردوبار دے عالم دے پا پٹو سرگند اللہ غالب دے حکمتن و مالک سورت تغابن ممتازو و ذکر دا یوم التغابن سرا او صورت ممتازو و تقسیم دا اولاد او زوجات سرا چه بعضی خد دندارا او بعضی بیدینا نو اولاد دندار اور اولاد بیدینا او ممتاز پا ذکر دا التغابن سرا چه پورا قرآن کی داسی نشتره